میݙی ݙاڑھی لاندھی ݙیکھ کرائیں، ہنج ڈھہہ پئی ہئی میݙے بابے دی۔ بچ پوویں ٻچڑا عشقے توں، میتھوں قسم چوائی ہس کعبے دی۔ میݙا پتر جوانی ظالم ہئی، ہݨ اپݨا چنتا ڈھیر رکھیں۔ ٻہوں اوکھی منزل چڑھدا پئیں، ذرا ہوش سنبھال کے پیر رکھیں۔ اے دور ہے 21ویں صدی دا، اتھاں خون دی بازی جاری ہے۔ ایں دور دا مجنوں کوڑا ہے، ہر روڳ تے سوڳ بازاری ہے۔ تیݙی کار کونی، تیݙا پیسہ نہیں، تیکوں ہیر تے سسیاں کیا ملسن۔ اتھ گردے پھیپھڑے وکدے ہن، اتھ چوریاں لسیاں کیا ملسن۔ میں پیو دی ڳالھ کوں رد کر کے تیکوں جندڑی جان دے لقب ݙتے۔ کائنات دے ورقے چھاݨ کرائیں تیکوں جمل جہان دے لقب ݙتے۔ بھلا پیار کوئی جندڑی انج ہوندن، میݙا ہر دشمن منجار بݨائی۔ قربان تھیواں تیݙے عشقے توں، ݙاڈھا عشق کیتوئی، ݙاڈھا پیار بݨائی۔ تیݙے نال میں وال اڑاوݨے ہن، ہئی سنت نبھاوݨی کبریٰ دی۔ گل کند کیتئی میݙے خوابیں کوں، میݙی سوچ دا محض اچار بݨائی۔ بھاویں کال کیتوئی یا میسج تے، میکوں خون روائی ہر پھیرے تے۔ تیݙے بعد میں ماتم انج کیتن، ترٹ پئے ڳئے ہن میݙے چہرے تے۔ کھڑکا کے گھنگرو برقعے وچ، تیں دل کوں چھاݨ پروݨ بݨائے۔ ہݨ موت دے قابل نہ رہ ڳئے، تیں جیندیاں جی ساکوں مار سٹے۔ احساس تھیا وی غلطی دا، قرآن پڑھیندی ہیں ٻالاں کوں۔ ونڄ معافیاں منگدی ہیں مجلس وچ، یا جاڳدی ہیں شب راتاں کوں۔ تیݙے کاݨ اے غلطی چھوٹی ہے، تیں ہکے ذات دا قتل کیتا ہے۔ تیکوں بی بی متھے نہیں لاوݨا، تیں کل کائنات دا قتل۔